السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ شباب، اليوم عندنا طريقة تثبيت الأكواد وتثبيت كود حلو، يعني أنا اللي حشوفكم إياه وإن شاء الله يعجبكم. تابعوا معي الشرح شباب. راح أفتح المزرعة. اجاكم على.